نجار روجاوی کردستان دماوا خوش به بینرین هجا ایرو 24 سبات 2026 روجا سهشنبه به برنامه که روجف ام جاره کردن لپیشیا ونم ام 2 ساعتان به هفربند ساعت دست بکیده دو مجارین سرکه و پرگرینگین کو بالا هر کس لیم پرسین کو هر کس مراق بکن هنه جبوه یکیم دو میوانین مین هجا جهنه یک بطایبت تکیلداری سردانا جنشکا و یا فرمانداری گشتی قصد مظلوم عبدیم جبو باشوری کردستان سلیمانی هفدیتنین کو پیک هاتنه بجارا دوامین جیم خالین هفپیمانا 29 چلم کو پر گرینگ دیدن اما جوی گرینگتر لسر عرده چه دقاومه امی وی که جیم وان هر دو مجاران به ریا میوانین خوین هجا بو بینرین هجا را پار و بکن او جیم پشتی بین آب بریم بینرین هجام هما جنشکا وان گوان بجن بریا دمکی بو بریا چنکی لیان نوچین بوی اوایل سر مالپر و آژانسان هاتم پار وکرن دیمن هاتم پار وکرن کو فرمانداری گشتی یه حزب سوریا دموکراتیک قصدیم در باسی باجر سلیمانی یا باشوری کردستان بویم لسلیمانی لگل سروک یکیتین اجتماعی کردستانی یعنی که بافل طلبانی جوین پیک آنیه نتنیل گل بریز بافل طلبانی هر وها لگل قوات طلبانی او لگل نونری آمریکا تومبارک لورجی گل جوین پیک آنیه د بشاد دست پیک یا وی ساعتا برنامه خواهد امی حول بدین وی جاری اف سردان جکودر کت پشت پرده آویه که جوین کو پیک خاطر نوارو کاویه که چنش بو کشیم حوالی می روزنموان زانا حسن لسلیمانی بمرا آمده زانا شفاتا خوش به شفا خوش به گلک سپاس زانا همه دیت ایواری فرمانداری گشتی قصد مظلوم عبدیم بجاره کده لگل هم بریز بافل طلبانی و هم جقوبات طلبانی دیمنی وان درکتن که جوین پیک آنینه تشتا که دست پیک از دخوازم همه جتا پرز بکم اف جوینا که پیک هاتی پیشان ها هات بو آمده کرن آنگان بشین همه جوینه که جنشکا و پیک هات سلاورز بو بینرین و روناهی تیوی و خباتکارن و سلاورز بو همی خلق موقش کبرایت می روجاوای کردستانی وقتی ما هر دیمانه کاتبینین هر وینه که هر صورت که دبینین ویدیو که دبینین کو همی جنرال و سرکرده و سروکن ما بحفره دبینین ام پر کیف خوشین او یکونا کردایا يعني روش نها بخو روشكات قربيجين دا آلية سياسية عملية سياسية جدا آورتية وهاتش تشيدا باش جنفيشكا يعني لناكاوا أو كومبون يا بري تقريبا سلوهاش دم جميرة بريه وعندك تشتين بلز هنا عندك تشتي يعني سود بيجن يعني قران كاريان زور سريع يعني خيرا هنا لآلي باشوري كردستاني ولا آلي رجاوي كردستاني كو بجريداي يكن او جبو امريكا قالك جرينجن البربيكي والرولا یکتیان اجتماعی کردستانی به سرکاتی سرک بافل جلال طالبانی جی رولکا پر گرینگل سر آست عراقی و سر آست باشوری کردستانی جی لبروی که ایرو مدید تومبارک نردیا سرکا امریکا لسوریه کو گلک جارا کاروبار عراقی جی مزدك او دچ عراقي شو دق سركدين عراقي جي داغفه للسليمانيه بو لدباشان هازي لدباشان يعني قال سروكي مي كيتين اجتماعي كردستاني اخفت ودقال برسقوبات طالباني اندابه بيلوت بيريا كيتين اجتماعي كردستاني بشترا جفينك تشبو دنافرا جنرال مظلوم وسروك بافلو كعقوبات قال برستون بارك يو اغاهي يكمل راسيد بيجم ليه هندك تشتم دست خصينا وجي انكو تومبارك او يكبوني كردان دخازه او بهلاياني وكود بيجن الكردان دخازه تلا اليه سوريا ده روجاوي كردستاني لا تشارچويا سوريا ده وتلا اليه باشور كردستان من تشارچويا عراقي ده يعني تشتك هاي تشتك بلاس هيا او تشت بلكي لتن دمن ب روبدا وتن ساعات بدي روبدا
يعني بلكي تن روجن دي الروبدا وأوان يك ريزي وك هافي لآلين كردي دخازن لباتل باشور بتل رجاوي كردستاني با و بلانية دخازن. بله نها زنا چند مجار بطيبتي چند پرسين كل سروي مجاري از دخوازم جتا بكم هنا آگاهی هاتن پروکین کو جوین پیک هاتن لید ناور کو جوین آنده با آوای که برفرهیم آگاهی او هرگلی در نکتن یک امش جوینا کو دنابرا برس مظلوم عبدی او هر وها برس بافل طلبانی او قبا طلبانی دست پی بکن دوی جوینی ده بطیبتی دناوا شاندین کرد چه هات نقاش کرن یعنی مجرد سرکیان نقاش چه بو آگاهی گلته هیا بله اكيد هي هذول سردار يعني تشتك هي ده رجا اوليه شورشا رجاوي كردستاني يكتيان اجتماعي كردستاني وبتجي مثلا بريا سروك مام جلال وهيرو خان وكوفجينا سروك مام جلال وسياسي كي دستقدانا شورشا رجاوي كردستاني وكي كردك وكي هيلانا تويا كرده وبشرا سروك بافلجي او ريو ريباس دومينه وحتى متخاذه د آليه لوجستي دابا د آليه لشكري دابا ولا آليه دبلوماسي دابا دستك بدر شورش رجاوي كردستان چکه ما وصاد بينين لا ربازه كتيان اجتماعي كردستان ونارينا كتيان اجتماعي كردستان وسايكو هر ما ترسيك لسر قامش له هبه ما ترسي لسر سليماني لسر هوليري وما ترسي لسر حسكه ما ترسي لسر سليماني يعني تاخك حسكه تاخك قامش له يه عامو دير كيف زي كنيان عفرين وكوباني وكي سليماني يجبوما وإيرو وقتي برز جنرال مظلوم قال سرق بافلو برز قوة طالباني دا جفين كرنو وكوندوم كرن جفين أوكو سرق بافل جارك دن قوتا جنرال مظلوم عبدي أو تشيل دستيما بدا آلية دبلوماسي دا أمي بكين دقال هاو بيمانان تحالفي دقال أمريكانا ودقال حر ولاتك دي أما آلية دبلوماسي أمي حاضري وهتشتكون لما بخازن اما حمي تيكلين كتيان اجتماعي كردستاني جبو شورشا رجاوي كردستاني بو سركفتنا و اتفاقية كونها هي اگرچی بدل حمي كرداج نبي لام حاضرين او بتا ريكا خو يعني بدوما بله و جارك تنقوتي ام وك يكتيان اجتماعي كردستاني ام حاضرين بآلية لوجستي دا آلية حتى اشتكي وهن بخازن امي حاضرين لي ام دخازن ملتي مي رجاوي كردستاني باشتي وب داشتي داش جانبك او ناور كاوي بيا وبشترا تنما ترشيك دي هنا او نبو من ونبو حركة كي نمعلوما ونزانياري نهاتي نبارفا كرن لي روداوين ورودانين يتسن ساعاتين داهاتيان روجن داهاتي او تشتا اشكرا دكن كو تشابويا چونكي تشتكي بلاز بويا افالي سردار بله نها زانا السرفان آگاهان جي مگوت یا اجبر کو یک کسی کو هر زیده لسر وان جوینان جو خودی آگاهی تو اج بوی که جوی که میوانه که هجام ما خواست هم خلق روجاوی کردستانی و هم جه گشتی کرد ینکو به حسیان کو اف هفدیتن پیک هاتیه بخوازم بزنن کاد دوی هفدیتن ده چهاتیه گوتن نها اسوی کشت پرز بکم زنا اف سردانا تون باراکیاج بو باشری سلیمانیا باشوری کردستانی پیشان ها آگاهی و جه بویانا آنگو هم بشین همه پشتی هاتنا جنرال مظلوم عبدی و جاری تون باراک جهاتیه همه جوینک هاتیه چیکرن برس سردار يعني بترابيجم يعني توم بارك لبغداد ابويا برينها بريتان روجكا لكونغرس ابويا لامريكا ابويا ابديت معلوماتي خو راس باردين خو انين بو عراقيه بو سوريا وبو كرداجي بو هريكا وي مساجاوي هي مساجاوي نيا شخصيه يا امريكا لهندك جارا او هندك تشتاد بينين شاشن يني امريكانه توم بارك بخونه لي تن روجابري لبغداد ابويا وبيام هبونه بوسركردين شيعه بوسركردين سنه وبوسركردين كردا وتن دوه دقال بريز بارزاني جفينكت وايروجي ما راسي ازرق وكي رجنافان از معلوماتي من هبو لبري تشلو هاشكا جميركا و
چار کاتژمێرەکە کو بێت سلێمانیە و داخوازیەکە يعني أبي راستی پیشم داخوازیەکە و ترسێک هەیە ji aliya جنرال هەسەدê جنرال مەزلوم عەبدی ku destwerdanek hebe li wê îtîfaqiyê di navbera Hêzên Sûriya Demokrat û hikûmeta Demkiya Sûriya heye û destwerdaneka leşkiriye û tiştek heye yani nîdaên wî û ronahê nebêjim بدایەتی wan dest pêkiriye ew jî carek dî aktivbûna Daişê ser axa Sûriyê de û wisa pêşbînîkirin ki çend şar û çendên ji desta hikûmeta Demkiya Sûriyê li çend saetekê li çend rojekê bikevin destê Daişê de ew metirsiyeke gelekî mezin drûst kiriye li ser Sûriyê de û نحق نينا اگر كل جي بيجن وجنرال مظلوم وهسه جي بيجن كو وان حركان وان جمجولان وان لفينين داعش وكي بيلان كي دي ببينن لسر كردا ومترسيخو نبا شاردينا وقوتيا توم باراكي و اوجي وكو من لبري سرتاجي قوت يعني هم دعواوی که کردی کرد یک بن و راستی جی بیجم دعواوی که کردی کو دهنبری روبروبونا تیروره بتای به داعش یکتیان اجتماعی کردستان و هزین سوریا دموکرات و همو هزین دی دستک بدن امریکا و امریکا جی حاضرش بو لناو بردنو يعني شرط جارك دن شرط داعش چون مترسيكا قالك يا مزن هيا يعني زانا تدبيجي انا مترسيه لسر دسوردانك مخابراتي زانا تدبيجي يك سدمين سراكين هفدتني مترسيا دركتنا داعش پر زيده ام جبوه يكيم يك خالين سراكين كو هاتي نقاش كرن ابا بله وداعش دوهي تقول زانن للرقه ولتنجين دين يعني كاروباري خود كان ولسر سوشيال ميديا ده ولسر صفحين سوشيال ميديا ده يعني كاروباري وان قال لك اكتيفن ببراورد قال بري او مترسي لسر كردا هنا يعني ما دستمي سوجي وهر وقت كي تشتكي وصاد بينين وبريني خومه دبينين مترسيه كده عليه حسد ده كو او داعش جبو كردابن نما ترسيه كان يعني وكي خوفة بارزقاري من حسكي يعني هزين من هندرين ياسايش لحردري هنا وكرد نها تحت كده استقراريتي دانا بيلان قالك مزدربو بيلان دنا حسده بو دنا كردابو قتل عامه كردابو ليه او تشش بوان نهار جێبەجێ کردن لێ خەونێوان مایە ئارمانجێوان مایە ئەو دخوازن ئەگەر نەهات نکارن دڕێکە حکومەتە دەمکی و ئەو هێزن عشایر زەربێ لە کوردا بدەن و کوردا یعنی لەناو ببەن لێ ئارمانجێوان هێشتا مایە بەلکی لە ڕێکە داعش بە بلکه جارکتن وکی مدید 2014 دا داعش خصنا سر کوباني ده وكوباني بور رمزة قهرمان تحمي جهاني وتشتكي وصاب كان يعني هون زانن حتى انا هم تشنبوي رجاواي كردستان اتفاق بتمامين هاتي جيب كردن اگر حكومه الدم كيجي بخازه لي هندك ولاتين جيران هندك دولتين جيران هندك اقليتين ولاتين وكي تركيا بيرجم ناخذ استقرارتي كردان هبه خسريكا كردان هبه اگر يه لوكالي جيبه ناخذ او مترسي هي دركا داعش دركا جروبين دي او جيبو امريكا مهمه او جيبو حسد مهمه ابو برز جنرال مهمه بلكي او تشت اگر وسا بيرجم زانا تيكليك بله زانا ها بريان هاجي ديمانين بفياوي دركت بو قدما فرماندار مظلوم عبدي لجل ودمي سروكي بارتي ديمقراطي كردستان بريس مسعود بارزاني جيم وجاري بتومباراك راجفيابو وديماني كو ايرو دركت وجاري بريس مظلوم عبدي و بافل طلباني و هروا قوات طلباني لجل
تۆمبارێک بوون دوێ پێشوێدا ێریشێکی مەترسیدا لەسەر ڕۆژاوای کوردستانی هەبوو ێریشێکی قڕکردنی هەبوو vê carê dema ku ev dîmen derket herkes careke wêyekê merak kir gelo li pêşiya Kurdan li Rojava li başûr çi heye lê beriya ku em derbasî wiya bibin ez dixwazim du pirsan ji te bikim têkildarî her ev civîna ku tombarak û lîderên Kurd yên ku bi tombarak re civîn pêk anîne yek niha di nûçan de hate gotin peymana bîstûnhê çilêweke xala serekiyan nîqaşê hatibû nîşandan gelo di civînê de tenê ew pêkanîna peymana xala bîstûnehê çilê hatiye nîqaş kirin an guan bijin têkildariya rewşa giştiya Kurdan nîqaşek hatiye kirin. Rewşa Kurdan rastî bêjim di Hizra Amerîkayê de û di birnamicên Amerîkayê de û yê tombarak de cuda cuda ne. Ew wan neveşardî û dixwazin Rojavayê Kurdistanê di çêveya Sûriyayê dabe û nibêjin yanî Rojava ew dibêjin yanî Hesekê û Qamişlo ku şarekî her şarekî diye Sûriya û bo herêma Kurdistanê û başûra Kurdistanê jî wan neveşardiye û wisa dixwazin û dixwazin Iraq hevgirtî Sûriyayeke hevgirtî û navendiyetiyê dixwazin sentraliyê dixwazin lê ew îtîfaq hatiye çêkirin rastî tirs û mijar ya here sereke mesela carek tune Daişê û mesela here serekê mesela ew aloziyên yê mantiqê ya ew mesela lêdana İran û Amerîkaya şera İran û Amerîkayê û rastî bêjim kak Serdar yanî tiştekê ku her roj di aliyên şîa de di aliyê medyayên Erebî de wisa dibêjin ku di şev û rojekê de ji nivîşkekê de mesela di mentiqeyên Sunnî de carek din hêzên dî grûpên dî hazir û amedin çekê wan heye silahê wan heye tiştê wan heye û carek din grûpek durust bibin mecmueyek durust bibin û metirsiya li ser Kurdistanê durust bikin ew metirsî jî hatîne barvekirin û gengeşekirin lê metirsiya ya serekiya ya mijara serekiya General Mazlum Abdî du tiştin yek û dixwaze garantiyek zamanetek werbigire û berdewam بۆ جێبەجێکردنی وا ئیتیفاقی بۆ تەمامبوونا ئیتیفاقی و هەر مەترسیەکە بە هەر پیلانەکە بە ئەو بەری یعنی هەر تشتێک ڕوو بدە ئەو دەخوازە و بێژیتە ئەمریکای بێژیتە هەر هاوپەیمانێن خۆ کو داعش هەیە و مەترسیامە ئەوە کو داعش بۆ سەر کووردا بە پیلان بۆ سەر کووردا بە چون چەند ڕۆژە سەرۆکی تورکیا گوت ئەم كيانك قبول ناكن كردي به يعني وزير خارجية تركيا هكي فيدان جي تن روجا بري قلت هاتن روم كردن دانو قلت لا غلطي ترجمة هاتينا كرنده وان راسي نوشاتي مثلا ما ترسي هنا لسر شنغالي ما ترسي هنا لسر منطقة أو منطقة كدور بيتكري الراسي بيجم يعني منطقة شنغال وقانسور والسنون وزمار كمنطقة كردانا وفرمام هات سريوان نهاجي تقريبا دور بيتكرينا هوالي سردان أو ما ترسي لسروان هي بسن روج مثلا وان ريكوباني خو لمنطقة شيرازي ودير اللوكي دروست كان شيت كان ريوباني خون شيت كان وتن روج بري برا كي بيفاجويا اشتي لباكوري كردستاني هي بومبا باران لسر منطقه برادوست وخنيرو لولان هات رودا دالي تركادا او تش حمي لازمه هر هفته هر اسبوع كي هر كي كو وقتی وان هبه و دمی وان هبه جنرال مظلوم برز بارزانی سروک بافل به هفرا با آخفن و تکلیه دقل لعنی دیپلوماسی دقل لعنی دی عراقی لعنی دی سوری لعنی مثلا یه اوروپی بتایبت جی فرانسا چکن بو یکی کو جارک دین قتل عامق بسر کردان نیت كرن بتايبت جي مثلا لمنطقه شنغال بتايبت لمنطقه خانسور خود زان هون زانكو تبصر وان هات حتى انا هاجي بريني وان مثلا حري يفالانا نها زانا یک اجبر کل باجری سلیمانی پیدا کردن کسی که کل مجاوبه که باش پر زحمته
از پرسا داویش جتا بکیم جبر که زنم کاری تاج پرهیا یعنی پیشکشوانی برنامه خواه مدد کن زن پرسا منیا داوی بله هر تکلداری ویا که با آوای که گشتیم دما کو ام لوی وینه کو هم جوینا دنا برا مظلوم عبدی برس بافل طلبانی قبا طلبانی ده و هم جوینا وان آلگال تنبارک ده ام لوی وینه تماشا بکن دوی ام چه شروع بکن با آوای که کرد ام نرینا بید بەری هەر شتێکی کاک سەردار ئەس داخوازە لێبورینی دەکەم سۆرمانجیا من بەلکی باش بە چەند ڕۆژ بەری ئەزی لە ڕۆژاوا کرمانجیا من گەلە گەلک باش بوو بەسلی ئەزی بەگەرام سلێمانی مەخابن ینی نەباشە داخوازە لێبورینی دکەم ئەگەر من کواسێک ئەوەدا هەبە بۆ من پرشانازیە زێ بکارم بە کرمانجیەکە باش بۆ ئاقفەم چکە ئەم زمانی کوردی لازم هەموو زاراوان وێ بزانن ئەو وێنە كيف خوشيتي ده هنا مورالتي ده هنا وكي شرفان دبيجن وخلق مي رجعات دبيجن مورال دوي ويني دا دوي دي من دا هزاره وزيدي هزاره لي إلو كرد دخازن دكارن بحفرة دا علي دبلوماسي دا علي لوجستي دا علي لشكري دا دستك بدنا هفدو بكارن كو يعني او تشش لسر كردان نما بكارن كردان بكن يعني كردان قتل عام بكن ليه اگر ما ترسك شي هبا او وين او ديمن ويك دسالمينكو ام حميد بهفرانا و حتى اشتك بيت السليماني حسك جي آمادي قامش مش آمادي حتى اشتك بيت السري قامش لو حسك وهر رجابای کردستانی وکی هولی وکو سلیمانی وکو دوه وکو کرک وکو حلب جه. بله زانا حسن حوالی می روشن مبان سلیمانیه به مرا آماده باش بو داین وان آگهنم گلیک فاسیات کن زانا به هیوین اکو امید دمین پیش داشی بین پیش بری هفدو تکیلداری روشا باشوری کردستان روجاوی کردستان هم آگاهیم به هفرا پارو بکن و همجی مجارین هین به بینرین خواره جی پارو بکن جبو بجداربونه تا دوباره گلیک سپاس. گلک سپاس بوجی گلک سپاس بورنای تیوی بله بینرین هجا اف حوالی می روزنامه‌وان زانا بو کج باشر سلیمانی تکلداری هفدیتن اکو فرمانداری گشتی هیزن سوریا دموکراتیک قصده هم لگل سروکی یکتین اجتماعی کردستان بریس بافل جلال طلبانی و همچنین لگل نونری آمریکای تونبارک کو باشر سلیمانی پیک آنی بون ناورکان جوینه ده مجاره سرکه پیک آنینا خالین پیمانه بون ده جوینه ده آگاهی چقاسی زیدن هات به پاروکرین جیم لی بریا حوالی خواه زانا ما هول دا کم هنه که بشت پرده و هنه که زلال بکن هنه که آگاهیان ور بگیرین لی دوی بشاد دومین برنامه خواه روشف ده همان چارچوه ده امی بمینین و جبوه که جیم میوانه که می هجال استودیو بمرا آماده کو اوج جنیز وتی ناس کرن پیشکشوان روزنامه‌وان حوالی ما اکرم برکات بمرا آماده اکرم دمات خوش بم باش بس اکرم همان بجکوتنا داویا زانا دوام بکن او دیمنی کو درکتی کو هفدیتنا دنا برا هم ام بشین لیدرین کردانی کو به تونبر اکران دویه که چون شروع ودی يعني ديمان وبحث مقايسة هردو ديمان بري كر فرق وجداتي خويا دماكم هو سالم ميزاني ميمكن كاسين حاضر جارة أول قرقرنا قال كل هاتو حولي نهاجي فينو إرادة قال كرد ده في ديماني ده دار كبي كيف خوشيكي وصاحاتنا جمهف يعني خواستن ده هفدي تنايا كمين ده قال كرد ده شخص روجاوا ده قربكن لید دیمن نهاد از باورم وینو اراده گلی کرد ها بهتر پیش بو و مساجک بو کو نکارن گلی کرد تو نبکنش بر گلی کرد بریار دایا کو یکیتیه جبوی پاراستنا نرخ خوش بوی پاراستنا بونا خو بریار دایا کو و تکوشین بکه و دروج آوا ده افت کوشین هات داره دیار کرن کو هر چهار پارچه ده روج آوا ده شر کرن بر خودان و هر کسی گو ان جبوی روز آوامی تا کوشیم بدن مشاندن. اف هزن نافنتوی جدید و هزن امریکی جدیدن و هر کسی جدید. جلو مجاره کردی مجبورم که جاره کردی بگلی کرد دیالوگ بدن مشاندن و بیگلی کرد نممکنه پرزگری کن هیورن چاره سر کردن و پیلانی واجی کو بچن سریان. دجوینا هولی ریدن نونرین کردان دوی دمیده خواستن که پیمانا ده آداری بکه مریت اویه که مجبوریه که دانستاندنجی با امریکا را دهاته کردن. لین هاجی ده آگاهی کو آژانس هم دجاهات پار وکردن
هاتا گوتن کو ناروکا سرکی یک جوینین کو بتون براقرا پیک آنینا پیمانن 29 چلی بخارین پیمانی بون و حتی جبوه که هاتا بگوتن کو وی حکومتا دمکیا شامی گاوین بر بچا بابشن اگر مشخاش بر وی که شفم هنه که دخوازن وی که نقاش بکن بطایبتی هنه پرسنت کلداری وی که هنه نها پیمانا 29 چلی يعني جدوي صباتي بك هتيا مريتي وساتي قوتن البراتيكي دا بيكتين حتى خلاص يمين بيمانتي نقاش كرن كود ديك هتيا مريتي ده هنا ديبجن بيك نهاتيا بيك خاتيا لي ج بيمانا بستو نهي تشلي جرينتر تشتاو يال سر عردي تي خويا كرنا هذا ما كنت تماشي تشتغل سر روي عردي بكي دي فيك تشا شروع بكي تشا ببيني بله نها هف بيمان ده حتى آستا كده تي بيك آني بجمله كيف تيبيكانين جريك امويجزان بنها جمله ريادار روجافا وهزن سوريا ديمقراطيك في تيبيكانين برانيا خالين خوا ين سركا نهاية اساسي كو شر هاتا سكناندن برانبري قرقرني هلوس هاتا داين حتى او شر هاتا سكناندن يك اويا دوي مسألة كو هزن لشكري خو وكشين هر يكي مثلا هزن سوريا ديمقراطيك وگرن جو خوي بريشه نهال جزيرة هاتا بيكانين الكوباني جي هناك أصلاً هنا حطانها جبر مداخلة دولة ترك أو ناهي نهات يشار سركرن دملة مسألة هزن أولهية وهناك درباسبون ملي إداري دنها قاف هاتنا آويتن أو قاف نها تيرت كن تيرناكن جرك أمونا نقاش بكن نها جملة هزن سوريا ديمقراطيك وهر ملي هاتا بيكانين يعني براتيكا وسر عرضه وهر كجي دبینه لجمل حکومت دمکی و حتی آنها خالن مسئله دورپیچا کوبانی هنا مسئله لشکری هنا مسئله هناك جهن کو هزن سوری دموکراتیک گرک وک تیدا جه بگیری اونا هی پیک نهات نجمل حکومت دمکی و میناک حتی والین حسه که پشتی باور دکم 11 حتی نوکا او امزاع وادر كات كوفا هاي يعني اوجي بطيبت باش دجفينا ميونخ هذا بله يعني حتى اذا هركس يديد كو قال كرد هاي يعني كسك نقاري دوي هبوناوي تنبكي ويقربك نها افسر عرضي بيكتين لتيري ناكي نها چند روجي دوي بس هاي ذاك ما هيك سر درباس ببي بيستد فيم هذا هنا جافين براتيكي بهتر ورنا آويتن مينا جرك نها وقرا قالين كوشبر شي بقري سبيسري كانيه عافرين خالين بيمانينا افجي خالين اساسيه هف بيمانينا يعني نها هف بيمان تنج ملكي ووري مشاندن و كمني احتمال كي مازن بسرنك هذا يعني جبر جبر كو قالك بروفوكاسيون هنا نها قالك هيز خوازن هف بيمان نتش سري نها داعش جنوب نو جارك دي دكه اورتي بحث داعش تيكرن هناك هولداني دولتها ترك هناك او انتجراسيون نتشي هناك راغهاندنين جدر و انتجراسيون وك حلاندن دبينن هبونا قال كرد جنادي دي ود بينن تاكوشينا كو هي جنادي دي ود ديتن افناجي زرار ددي بيويستا غافن براتيكي ورن اوتن چما جبر بري ونا چند هف پیمان هبون حكومت دمكي بيك نا انين باورينا برا قالين روجافا وحكومت دمكي را تنكر جبركو اف باوري وري آواكرن بيويستا غافن براتيكي ورن اوتن ميناك نها مسألة هناك باشور حساكي بيويستا مداخله وري كرن جبركو هزن اولهيه هرن کار خوب جه بینن اونا هی نهاتیه کرن ما بحثا کوبانی کر دور پیچه بر دوام مسئله عفرین هناك نقاش تینه کرن لتر ناکی پیوست پراتیک وری سر عرضه اجبر کو اونا باوریه که بده آوا کرن کو اف مسئله انتگراسیون بچن سری بله ها اکرم دوی چارچوبی ده بتایبتی تقال انتگراسیون کرد ام همه جویه که دوام بکن د چارچوبیا پیک آنینا انتگراسیون خالین انتگراسیونی دما کام تماشا دیکن نها هنک خالان ده وقت بجین یا وقت گوتی یعنی جالی ربری و گاوین کو پیوس هاتن آویتن جالی هرمی و او اف یک که خالین انتگراسیونی لیلی هاتن گلو اف جوینا کو بتایبت نها سلیمانی پیک جهات هر تکلداری وی انتگراسیونی دیده تی گوتن یا به تی خواستن کو خالین پیمانا بسونه هیچ لی پیک ورن گلو دیاره کو ایدی حکومت شامی دهنک پیک آنینا خالین انتگراسیونی ده برزیلیکان در دیخه حتی کم یک مجارین سرکی وی جوینی بویا او هلبت او اجبركو ان گاو نای آوید
دما گاو نوی آویتن او مداخله دکن یعنی حکومت دمکی تنی نبسری خواه یعنی هم بیشون خودی بریاره و خودی هیز و بریار داده هر تشتید که تشتگی ساتونه یعنی سروکه امریکا ترامپ گمن آنیا دانیه سر والیتیا سوری اجبار وسام مداخله دکن اجبار کو پیوستن ها و انتگراسیون بشکل کی شکل وری چاره سر کردن یعنی وری پیش بکه اجبار پروژه بکسا هم یعنی پروژه هن اجبار کو اب نها نقاش انتینه کردن اب جوینا از بینیم وقت جوینا کی آوارتیل سلیمانی هاتیه دار خستن یعنی برین هاجی کسی روزنامه‌وان کو سلیمانی بازدار بی هوا زانا دیار کرد کو جوینا کی وسا جنو یعنی های کسی جی پتونه یعنی جنش که بدر کرد اف پیلان هن اجبار کو هر کسی خوازه لگوری خوا و هرمی بریو بی روزلات ناوین گوری پیلان داین بریو ببین نه اوناجی دورده بری از باور دکم که مافی گلی کرده ده نهاد بودیتن لبته کوشینا روز آوا جاره کدیو نهاد یعنی جبرو ساهیجی نقاش تسر کردن نه پیوسته او دغت الشامی بکن جبر هزین گارانتور هنا امریکا فرانسه جبر کو اف انتگراسیون نمی چکرن اف گارانتوری و نه یعنی وابخو گویی ام گارانتورن یعنی بری ندگوتن و شرطی بوله نهار رسمی دویجن پیوسته او دغت الحکومت آدم کی بکن حتی افخال ورن پیکانین حتی اف مسئله انتگراسیونی و اف مسئله هافمانا بیستونه آداری یا بیستونه چلوری پیکانین یعنی مگوجی هنگ خالن پراتیکی لشکری او لهیتنا کارانی لی پیکانین لی خالن ادارین همانا خالن مسئله میناک د آستا تندرستی ده هنگ خال هاتنا گاو آویتن یعنی خباتکارن تندرستی انتگراسیونین یه انتگراسیون یه سازین تندرستی گشتی کردن. اونا خاله کی باشه. لی گرک همه ملی دواری نقاش کردن. نه مسئله زمان هنه، مسئله دبستان هنه، مسئله سرکنه یعنی. اونا گرک ورن نقاش کردن. ورن سر ماسه حتی کاربن نک باوری آوا بکن. اونا گرک گاوری آویتن. نه ریوبریا خسر آن ریوبریا روز آواد بیجه. کمیته حاضرن هر تشته حاضرش بوی گاو دوی ملی دا باویژن لی گاوین کو لواز نهاج ملی شامی و کمتینا آویتن نهاد سری دا گرک نیری نامی سری دا گرک دورپیچا سر کوبانی وری را کرن اجبر او هیجی گریدای خاله یکمینه مسئله هیزن اولهیه بکوین دوره هیزن لشکری پاش دا وکشن او خاله یکمینه حتی پشتیونا دورپیچ وری را کرن خاله دویمینجی مسئله او هیزن اولهیه وانان حال جزیره چی بیه ویل گرک الکوبانی جی دوی چرچوه دوری تمام الکوبانی جوین شی پیکات لحلب چون جوین پیک آنین دی انجام یعنی حلب جی جوین تی پیکانی چند جارا چونو هاتن جی چی ولی اما نای یعنی دبیجین اری یعنی امجی شوپین را گانده وات شوپین یعنی تشتکی پر عجیبه دبیجین اری لی سر عرضه پیک نای دبیجین دور پیش نینه لی مثلا ایرو خاچاسور از بارد کم ایرو ده هنگ آلیکاری در باسی هری میکرد یعنی مادام دورپیچ اینو خود چه خاچا سورکاری بو آلیکاری در باس که پیوست اف دورپیچ وری راکرن یعنی خطری نتنه مسئله کی کو تو گله کی قرب که ایریشا تب برچیبونت کاری وی قرب که مسئله تون درستیت کاری وی قرب که اگر گراف دوی ملی دوری آویتن جبر باوری وری چیکرن ناولی گرن هریم ده حکومت آدم کی ده یعنی بله نه اکرم دالی انتگراسیونی ده گوت به تایبه دنوا دمین داویه ده یعنی ام بجین قالا یپجی جاری که دنوا یپجی درکت یعنی وسا خویا یکو به تو آوی نزیوی کی ناب یعنی نزی وی کی نابون کو جن دالی لشکری ده هبونا خوب پاریس دوی چارچوبه ایروجی خلک روجاوا جاری که دن پشتوانی خویاش بو یپجی راگهاندن نشاندان هر وها سازیوری خستنین جنانجی به پیامان داخلی وی کی دم گلو اف یک جبور روجاوی کردستانی به تایبتی هبونا هیزکا جن نشانه چیه کیه هم جبور روجاوا و همجی جبور سوریا دموکراتیک هذا نيابجي نتني وكيزك نرخي في جواكي يعني وكي سمبولك يجبوي جواكا رجوايا نها كس نكاري رولا يابجي اورتي راكي جبر تكوشينكي برمازن دايما شاندن دقادا سياسي جواكي ده دقادا لشكري ده دوها بهتر البيشا جالك اوبراسيون ديجي چتين داعش سركيشا يابجي هاتنا كرن ميناك اوبراسيون رزگار كرنا راقاي ده هزارو حفده بسرکشیا یه پیجی بو اف گرک هر کس وینا بزانه به اینها
یه پجش بوی روژاوا رومت یعنی جبوی گلی کرد گشتی جی نه تنه وکم بجن هزه کی لشکری گریدای جنا جبوی توای جواکا کرد و سوری گشتی جی وک رومت دیدن جبوی جنن بر آوه جبوی جنن ازیدی یه پجش خورا وک مینا گد بینن هیوی خود یه پجه داد بینن نه تو وینو ایرا تو وی هزج اورتی را که آن توش ندیدی و ببینه عین ذهنیت بری کو ذهنیت کی تک رنگ تک عالی کو کسی کی قبول نکی evna Suri ani ve hali. Nahat ve nizikatiye nez be te Suri care kedi ber diktatoriye ki di ve be care kedi ve ber be krize ki daha behter master biçe. Tu nikare nive civake tu nebki. Yani az bavar dikim hinek nikaşın ve hat münkirin le kes nikare vinu irad yani heza ye peciş ortaya raki bir tüneye an bila rabeji از بورد کم دهیزن لشکری داد مسئله دن عسکری ده جهنگ نقاش پیش کتبون لما فی گله و حرمیا کو جبوی پشتگیری یا پجی در کوی او نتنیجن هر کسی پیکاتین و جوا که گرک دوید اصرار بنیان. بله بتایبت جوی که 2% بالکش لبیرامون کو یک جوانا اف مجار قد گریدان خواب دما رزگار کردن باجر رقای رکو یه پجه وکی سمبلا سرکار رزگار کردن و داخلی دستپیک جالیه یه پجه و هاتی داین گریدان خواب بویا و هم و یان جیم بیجین دهشمندیا ریبریا حکمت دمکیا شامی ده هبون جن داسته که تنبونه ده اما بود تنب yani kabul nake hişmendiya ve gerekem boş zanbeş kudri hem jin tolhalandına ki yani gambijin hişmendiya her dune jber اوجي برماهي يعني خطا ويناج داعش نصرة تحرير الشام حتى قهاوي داري وقالك نهار دناف حكومتها دم كده جي يعني بري برماهيين شتين داعشن يعني ام بيناش بيرناكن اجبر وسع قبولناكي وهمان دم ده هشمندية دسلاتا هيدا هشمندية كي بر راديكالة اسلامية بر حشكة هبونا جن قبولناكي يعني جبر وسا دما مجارا جنتي حاله زيدا نيز نابن يعني حتى دفجي بخير مجارا جن ويبهجي وانا دما سلافنا بدست سلافنا كنا جنكي يعني ابي سوري بر كل يعني هركز جواكا سوري ناستكي جواكا كي معتدله جواكا كي نرمه نه يازده مذهب تدهنا نه او نه نتو تدهنا برنگه يعني ve hişmendi tu nikari Suri vere ve be gerek ev hişmendi vere guhartın şekle ki şekla ve şekli devam bike Suriye berqrize ki daha beter ve biçi unha jem debin hnek danaya bir de kevin orta yani. بله شخوا بتایبتی هما اف دمکد نوا باجرین سوری یعنی بتایبت حکمت آدم کی بریود بده گلک بویرین کشتن رواندن یعنی بیلان چون روزانه درد کردن یعنی جیم بری نکیمترن. ایرو 14 کس هاتون کشتن یعنی ایرو بیلان چوکو حتی ساعتين از باور دکم ساعت 7-8 ایواری 14 کس یعنی یه هاتی بلگی کرن دستوری دا هاتنا کشتن ای افتشتکی پر yani prizgireke ki per mazına boy yani insan katil kırna insana ki vektişteki normal hatiye diten de Suriye'de gerek ev heşmendi vere guharten ev heşmendi çav vere guharten be fikre ku reveberiya xo eser gelin rojava temsil de kejber parastına insaniyeti parastına nırxen civaki ev temsil deken o her geci dizane yani belki blam xona xapenin herkes cihan jizane le nabine jber nakeve bercavandi ve dejber usa minak jda aşayn dayin ser destladariye klasekinu lekerin herkes vak fatih dit ya ama bereji çabu gerek bana am hamiya bebinin lejber civak ama az gerek am ve zanbin yani vinu irada vi geri hatta astaki permazın deskeftiyen permazın kazanç karna garibu berxodana hata maşandın garibu mafi gele Kurd مسوگر بکی بپارزه حتی ویدنی و نهاجی پیوسته daha بهتر لوی مافی خودی درکه و یعنی نه تنی بچه آنها پیمانه که بلا بشه سری خلاص خطریم پرمازن هنم رایدار مجاواجی بیشتر هفدیتنه کی فرماندار گشتی سوریه دموکراتیک مظلوم عبدیجی هبو حوال الهام جی بری چند روزه هفدیتنی و هبو یعنی گو خطری هجی هنه خطرین سر تنکرنا وینو اراده گلی کرد روزاوا ده هنه
پێویستە هەر کەسژی گۆری وێ حساسیەتی نێز ببێ و ئەف خەتاری وێ کەنگی بداوی ببن حتا مافێ گەلێ کورد دەستورێکی نودا وەریم سۆگەرکردن حتا گوتبوون کو تەنێ گارانتۆرێک هەیە ئەو ژی بەرخۆدانیا گەلێن بەیە خۆدانە گەلە کەس نکە یعنی بەرێژی هێزن گارانتۆر هەبوون هەنەکاتگو کابلا ئەمریکا تشتێکی بکە رووسیا ئەمە ناکەن بەرجەوەندی وان ناکەون بەرجەوەندی گەلێ کورد و وانە ناینەگەل هەویش بەر وسا کەس نکارێ دەمانێکی بدێتە و دەبمێنێت تەنێ هێزاتەیە و گەلێتەیە چ خواست بخستنکردی بێ چ خواست هێز بێ و قاسیت و کارێ مافێ خۆ مسۆگەر بکەین ئەکرم نها چارچوبێکێک گشتی دەمەگۆم لە تەماشای کوردستانی بکەین و تایبەت ڕۆژاوی کوردستانی و لە ڕۆژڵاتە ناوین ژێم تەماشا دکەین دەبژین یا دەنگی ئالۆزیەکە مەزن شەرەکە مەزن تێکردن و دە هەر ئالی دە هەر وڵاتێک یین لە ڕۆژڵاتە ناوین vêyekê hêz dike û tihetiya alarmê em eger qala Rojavayê Kurdistanê bikin tenê di çarçobeya Rojavayê Kurdistanê de em lê temaşe bikin te got berxwedaniya gelê Kurd heta astekî kariye destkeftiyên heyî bide parastin ha ji niha pê de vê carê ji bo di aliyê qanûnî de di aliyê zabûnî ev yek pêk were vê carê rola dikevir ser partiyên siyasî bi taybetiyên Kurd yên li Rojavayê Kurdistanê çi ye Niha gelê Kurd li Kurdistanê giştî xwe yanî yekîtiya xwe ava kiriye yekîtiya xwe li ser berxwedanê û ser tekoşînê ava kiriye Rojava jî wisa ye Rojava jî medê deva demên derbasbûyî de her kes qadê bû jin zarok zilam her kes qadê bû eva gerek partiyên siyasî vêna bibînin ji boî ku ev tekoşînwerê misûgerkirin gerek tekoşî ew partî jî bikevin vê ferqê de bercewendiyên xwe şexsî partîtî bercewendiyên xwe meseletên fikrî hemiya bidin alekî bila bercewendiyên sereke pêwîst e misûgerkirina mafê gelê Kurd li Sûrî mafê gelê Kurd misûger bike pişt reî de bercewendiyê xwe şexsî partîtî fikrî tu karî îde demê pêş de tu karî de careke dî lê vegere lê niha bercewendiya herî ku gerek tekoşî ji bo wênawerêkirin be misûgerkirina mafê gelê Kurd di Sûrî de parastina nirxê gelê Kurd di Sûrî de ye pêwîst e partiyên siyasî herî kêm niha ji bo diplomasiya gelê Kurd ji bo siyaseta gelê Kurd ji bo parastina gelê Kurd yekî divir de xetekî wayî zelal hebî belkî hinek herin şamêra rûnin mînak hinek diçin jî partî diçin lê ji bo mafê gelê Kurd nikarê biryar bidî ji bo mafê gelê Kurd berê niha konferansê 26 Nîsanê hatbû darxistin komîteyek hatiye avakirin ji bo diyalogê ji bo mafê gelê Kurd yê mufawidê gelê Kurd ew pêwîst e ew werin dîtin an belkî niha demê pêş de werê guhartin hinek şekil şemalekî cuda werê dîtin lê yê ku ser mafê gelê Kurd nîqaş bike yê ku ji bo bercewendiyê gelê Kurd nîqaş bike ev kes ji ber wisa pêwîst e yek armancê van partiyên siyasî hebe hêzên siyasî hebe biçûk mazin nîne gerek hemû jî ji bo misûgerkirina mafê gelê Kurd di Rojava de niha çima ji ber ku di Rojava de tu misûger bike tê her parçê dî de jî misûger bike niha we behsê kir ji ber ku di rojhilata navî de niha krîzek heye proje hene şer heye rojhilata navîn dikelê çima dikelê ji ber her kes dikarê dixwazê kirasê ku çêkirî li Rojava li rojhilata navîn bike ew kiras jî lê nayê belkî demekê li xwe bike lê teng e belkî an teng e an ferê lê nayê lê kirasê rojhilata navîn niha gelê rojhilata navînin Kurdin Erebin ev gerek pevre ji bo ku mafê xwe ji bo parastina xwe gerek ew bikevin tevgerê de û di serî de niha gelê Kurd çiman bêjin ji ber ku xetariyekî pir mezin ser gelê Kurd heye Rojava erî êrîş ser Rojava bû bes ne tenê ser gelê Rojava bû ser gelê Kurd giştî bil Kurdistanê yani êrîş ku planê ku dana pêk anî be ana mêgan ha şer an di Hewlêr de bû an di Bakur de bû an dernê dî de bû yani derê dî Kurdistanê de bû yani gerek em xwe bigihîne wê qenaetê tu çi qas Rojava biparêzî tu qas gelê Kurd biparêzî tu qas bercewendiyê gelê Kurd diparêzî te li vir wenda kir tê her derê dî jî wenda kir Rojava niha qala berxwedana Kurdistanê giştiye yani gerek em di vê hesasiyetê de bin ji ber em ne tenê we gotin dibêjin ji ber dema ku êrîş pêk hat gotin got em ê biçin Hewlêr
يعني او بخوای ایلیش کنم گم بچن الهوری بس الهوری بسکن يعني بلان و بلی کرن يعني بله اجبار وسا بيوستم في حساسيات الناس ببن وام نزعي فان قال كرد ضعيف نينا و از دي سوارم سر داخل يعني اول مظلوم انها اخفي بو اج سازيه كي نبنا تويره قلت حتى داوي مش بو قال كرد ما باراستن بك باراستن هي لي جرك herkes گوری وی حساسیت نیز ببی. امنا بیشتر ولی شری نش سکنیا آگر بسته. گرک اموس نیز نبین. اجبار خطری هنه و اف خطری جوی بدومن. اجبار پیلان هنه. او پیلان جی تو چقدر بخورت بیت یا پیلانا تک ببینی. بله اکرم یا هری خوش جواب کو بطیبت دماغم تماشین بشه دنیا کردستانی دیکن اف ایرش اما لسر روجاوی کردستانی وکل سر آمده دیتن وکل سر هولی دیتن وکل سر محابا دیتن و بوی آوایش خو او یکیتی آن نتوی دنوا گلی کرده هات بگمین حوالی می روزنامه‌وان اکرم برکات لاستودیو بمرا آماده بجو میوانداریم گلی گلی اسپاسیات دینی سر شواس بس بله بینرین هجاد بشاد اسپیک یا ساعتا برنامه خویا روجاف دم ما هول داد مجارین سرکی ینکو به هوا گریدای تکلداری هم پیمانا 29 چلی سردانا فرمانداری گشتی قصد مظلوم عبدیم لباشوری کردستانی هفدتنین کلور پیکتینه و دوی چارچوبه داشت خانه پیمان ین کن حال سر عردی پیکتین اونا پیک هاتنا وان صدما سرکی و پارتی که دردی که من بچا و جی بریا میوان خوین هجا محولدان بو بینرین هجا را پار بکن ام لور نابرک کم بدینه او دویشن سر ساعت ده وجاره ام به میوان و به روجوین دن لپیشیا وابن حتی وی دمیم هر شاب